گلیں چاروکاں، مرچی ما شمارا بریں گوادر ءِ ترینگا۔ ما امیت کن شمارا مرچی کہ مئے ویڈیو دوست بیت۔ دیمترا ویڈیو ءَ چاراں بے۔ گلیں چاروکاں، ما ہمشی وتی سفر ءِ نیمگا جنزتگیں دیم پہ گوادر ءَ۔ اور انشاءاللہ کوشش کنیں جوانیں ویڈیو بہ بنائیں، شمارا پیش بداریں۔ ہلو، اے ما نیلگ ءِ جتکا رستگیں، ہما دشت ءِ نیلگ کہ است گوشنتے، اے کسر ءِ نیمگیں، ہمے جتکا ما رستگیں، روگائیں اور دیمتر ہم ویڈیو انگا چاراں۔ گلیں چاروکاں، ما داشت ءَ تقریباً ہمے کسر ءِ جتکیں کہ ادا ہما شکت ءِ آپ کہتیں ڈیم ءِ، اے جگہ کشت و کشاری من پشتاں چو کہ شما گندگا ئے، باز سرسبز و شاداب ایں۔ اور اگاں اے سائیڈ ہم شمارا پیش بداریں، پشت نیمگا ہم ہمے وڑا روڈ ءِ اے دست و آ دست باقاعدہ کشت و کشار ایں۔ ادا داریں، ادا چہ بعد نوں پدا انشاءاللہ ما پدا وتی ہما سفر ءِ نیمگا جنزیں گوادر انشاءاللہ۔ شمارا دیمترا ویڈیو پیش داریں، دیمترا ویڈیو چاراں بے۔ گل چاروکاں، ما ہمشی اتکیں گوادر ءَ سر بوتیں اور ادا دم و دوتی کنیں، پدا رویں دیمتر انشاءاللہ تیاب ءَ، کوہ ءِ سرا، کجام بھی ندارگی شوقی بھی انشاءاللہ شمارا پیش داریں، دیمتر ویڈیو چاراں بے۔ گلیں چاروکاں، ما اتکیں گوادر ءَ اور پدی ذرا انجوائے کنگا ایں۔ مئے سنگت کہ پشت ءَ ظاہر ءَ مئے پوریں گروپ ایں اور ادا ما شمارا چولا پیش داریں، چون زبردستیں وڑیا اے چول پیداکاں اور خاص کر بیگاہ ٹیم ءَ باز وشیں ندارگے پدی ذرا، پرچا گوات چولاں کاری اور بلائیں بلائیں چول جوڑ باں۔ تقریباً ہفتگے پیسر سک باز گرم بوتا گوادر، بلے ہنو فی الحال کہ ما مرچی اتکگیں، موسم چیزی روچی، دو سے روچی سک چینج ایں اور سک باز وش ایں۔ نوں ما اتکیں مرچی ادا انجوائے کنگا اور اے گوادر ءِ دریا ءِ نیلیں زرا شمارا ہم پیش داریں، شریں وڑیا شما ہم بگندے۔ گلیں چاروکاں، ما اتکیں ہمشی جیٹی ءِ سرا ادا ندارہ کنگا ایں اور ادا لانچ مانچ درو بنگا ایں، اے لانچاں بنائینگا ایں۔ ما کوشش کنیں کہ ادا ندارہ شمارا پیش بداریں۔ گلیں چاروکاں، من کرا یک واجکار موجود ایں، آیا ما اردو کنیں، آ اردو ما گپ جاں۔ سر، آپ کا نام کیا ہے؟ میرا نام رشید اللہ خان ہے۔ آپ یہاں کیا کر رہے ہیں سر؟ ہم اس کا لانچ کا ناودا ہے۔ اچھا، اس کا ناودا ہیں آپ؟ ہاں، ہاں۔ ابھی یہ تیار ہو رہا ہے، کام ہو رہا ہے اس پر؟ بس اب انشاءاللہ کام ہو رہا ہے، یہ تیار ہوگا، پھر انشاءاللہ مچھلی کے لیے نکلے گا دریا میں۔ اچھا، یہ پرانا ہے یا نیا بنا رہے ہیں آپ؟ نہیں، لانچ تو یہ پرانا تھا، لیکن یہ ابھی اس میں کام کروا رہے ہیں نا۔ اچھا، اچھا، اس کو مرمت کر رہے ہیں؟ ہاں، مرمت کر رہے ہیں نا۔ اچھا، اچھا، کہاں کے رہنے والے ہیں آپ؟ ہم بانو کا رہنے والے ہیں۔ اچھا، بانو کا رہنے والے ہیں۔ بہت بڑی مہربانی سر، مہربانی سر۔ گلیں چاروکاں، شما دی کہ پٹھانی ہے، یہ ناودا لانچ ہے اور ہمشی کہ لانچ ما بنائینگا، پدا تیار کنیں اور پدا نوں ما راہ دینیں، پدا آپ توکا یک برنے ادا کاروبار شروع کنیں۔ دیمترا ویڈیو۔ جناب، یہ کس کام کے ہیں یہ؟ یہ بوچ ہے، یہ مچھی کے لیے نیچے لگائے گا دیوال کے ساتھ۔ اچھا، اچھا۔ یعنی ہوا موا نہیں آتے نا، مچھی خراب نہیں ہوتے، جیسا برف کے برف نہیں ڈالتے، اس کے بیچ میں جیسا فریج جیسا ہوتا ہے نا۔ اچھا، اچھا، اچھا۔ تو پھر یہ ساتھ ہی فریج کا کام کرے گا یہ؟ ہاں، فریج کا کام کرے گا۔ وہ جو برف ہے، اس کو پگھلنے میں نہیں ہوتا ہے نا، ہوا نہیں دیتا ہے، یعنی اچھا، اچھا، پریس کرتا ہے اس کو۔ اچھا، اچھا، فریز کرتا ہے۔ ہاں، ہاں، ہاں۔ اچھا، اس لیے یہ ہوتا ہے نا، ایسا علاقے میں تو پھر برف جیسا وہ جلدی ختم ہوتا ہے، پانی ہوتا ہے نا۔ ہاں، پگھل جاتا ہے۔ ہاں، پگھل جاتا ہے۔ جی۔ گلیں چاروکاں، من کرا سنگتے موجود ایں، ما جست کنیں کہ آ ادا چے کار کنیں۔ سر، تئی نام کئے؟ نام سلمان ہے۔ سلمان ہے۔ جی۔ چے کار کنگا ئے تو ادا؟ ما سر ماہیگ بریں ادا جیٹی ءَ۔ اچھا، ماہیگ برے۔ تو گوادر نندوکے؟ جی، گوادر نندوکا۔ اچھا، انوں پشت ءَ ظاہر ہے ماہیگاں۔ ماہیگانی نام ہم بگوشن، ریٹ ہم۔ یہ سورو ہے، واجہ، ایشی کلو ہے 650 روپیہ۔ اچھا۔ اور یہ سونام ہے، ایشی کلو ہے 400 روپیہ۔ جی، جی۔ یہ پتھر ہے۔ اچھا، پتھر۔ پتھر، جی ہو۔ اچھا، پتھر۔ سنگ والا پتھر؟ انا، سنگ والا انا، ماہیگ نام ہے پتھر۔ اچھا، ماہیگ نام پتھر ہے، ٹھیک ہے۔ اچھا۔ یہ زردمب ہے، ایشی کلو 250۔ اچھا۔ گور وغیرہ خیر چشیں آئیگا نہ آج؟ گور مور انی آئیگا نہ، آ زمستان کے۔ شر، دگہ یک ماہیگ ہستیں، سونا بھی ہستیں، کیا؟ سونام۔ اچھا، ایشی نام تو دگری کا چیز؟ سونام، ہاں، پتھر ایشی۔ اچھا، اچھا، جی، جی، پتھر۔ منت وار سر۔ چچکے کا ماہی سر؟ 3150 ہے، ہاں۔ یہ چی ماہی کے نام؟ سورو ہے، ہاں۔ اچھا۔ گل چاروکاں، من کرا دگہ یک سنگتے موجود ایں، سنگت من جست کناں، آئی نام ءَ کجا نندوکے، چی کار کنگے؟ سنگت، تئی نام کئے؟ من نام حنیف۔ حنیف، ہاں؟ ہاں۔ کجا نندوکے؟ ما شتنگی ہے۔ اے شتنگی کجا ایں؟ من نزاناں۔ شتنگی نلینٹر چہ آ سائیڈ ہے۔ اچھا، نلینٹر، ابھی گوادر بلے ایریا گیشتر ہے۔ گوادر ایریا ہے۔ اچھا، تو ادا چی کار کنگے؟ ما دریا۔ دریا ہے؟ ہاں۔ جانشو کن چی؟ جانشو۔ اچھا، جانشو۔ اچھا، اے تو اے لانچ تو کئے کار ہے؟ ما ہمیں لانچ کار ہے۔ اچھا، ایشی ہے۔ اچھا، اے چچو ٹن ماہی کاری؟ اے کاری 18، 19۔ 18، 19۔ چچو روچ جنے شما تقریباً؟ ما تقریباً 40 روچ ماہ۔ 40 روچ ماہ؟ ہاں۔ اچھا، 40 روچ ماہ تو ادا گار کنے۔ ہاں۔ گڑا تئی ہما انکم کہ ہستے، ہما زر چچو بنے تقریباً تئی جندے؟ زر ما پر بکنے مارا 30,000، 40,000 رسی، 30، 40۔ اچھا۔ پر مکنے بھی نیم بکنے مارا، لیکن 2000 بھی رسی، 5000 بھی رسی، 10,000 بھی رسی، 12 بھی رسی۔ اچھا، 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 ہمیں حساب آیا۔ ہمیں حساب آیا۔ مطلب ہم ہوائی روزی۔ ہوائی روزی ہے، بلکہ 40,000 بھی ایک چکر آت۔ بالکل صحیح گوشی۔ اچھا، ادا شما ای دریا کہ ادا روگا ہے، ادا ما گور گرگا یا ما خیر گور وغیرہ؟ گور ٹیم با گور بھئی گریں۔ اچھا، اچھا۔ ہما خیر قیمتی ماہیگی آئی شنا گرگا نہیں کم؟ آئی بھی ایک ایک گریں چو۔ اچھا، ایک ایک گرے، ہاں۔ منت وار سر۔ گل چاروکاں، ما روگا ہما جگہ کہ اودا تازہ فریش ماہی در کیتیں اور اودا وزن باں اور ہما مردم سٹا جنا، سودا جنا، ہما جگہ شما بریں پیش داریں۔ 24، 29، 34، 34، 34، 39 کا؟ 39، 49، 349، 59، 359۔ واہ، میر واہ۔ بدے رو، بدے۔ بدے، بدے۔ ماجد۔ گلیں چاروکاں، اے ہما جاگہ انت کہ اودا یدار ماہیگاں کارنت و پدا جیٹی ءَ برنت اودا و پدا آیانی بولی لگی، اودا آیانی سودا لگی۔ گلیں چاروکاں، منی کرا گونڈلے موجود ایں، جست کنی چے کار کنے۔ تئی نام کئے؟ کئے؟ سمیر۔ سمیر، ہاں؟ تو کجا گئے؟ تربت ءَ گئے؟ تربت کجا جاگہ ئے؟ تو تربت میرو بازار، ہاں؟ اچھا، اے تو ادا چے کار کنگا ادا؟ دریا۔ دریا توکا روئے گو، مطلب ماہیگا روئے گو؟ اچھا، باز ٹائم جنے گا یا پھر روچا روئے پدا کائے واپس؟ چچو زر تر رسی یکیں روچا؟ گیشتر، گیشتر چچو پہ انو تو کدی 200 آں، بلے گیشتر چچو بنت تقریباً گیشتر؟ اچھا، 1500، 2000۔ تئی پت چے کار کن؟ مزدوری ہمودا تربت ءَ؟ اچھا، ہمے گوادر ءَ۔ مہربانی جان۔ اے گونڈو گوشی کہ ما رویں دریا ءَ، پدا یکیں روچ ءَ رویں، یک روچ ءَ کائیں، برے 200 آں، برے 300 آں، زیادہ زیادہ بھی 1500 بھی۔ گونڈو کہ چوکی کاراں، آئی وانگی عمرے، بلے آ کار کنگا ایں، ذمہ دار ایں۔ من نزانی شو چی سمجھے چیزا، برحال کار کنگا ایں گونڈل۔ گل چاروکاں، من کرا دگہ مردے موجود ایں، واجکارے، ما آئی جست کنیں۔ ما نوں اتکاں اے گونڈ، ایشی چی لانچا؟ کائک گونڈ۔ اچھا، کائک، اے سک سرگا ایں، ما چو ترسگا، ما داشتا گوں۔ اے واجکار، واجہ تئی نام کئے؟ اکرم۔ اکرم، کجا نندوکے تو؟ ما ادا گابا کمپنی۔ اچھا، گابا، اے ہم تو گوادر ئے؟ گوادر ئے، شادو بند ئے۔ اچھا، شادو بند کجا جاگہ؟ اچھا، اچھا۔ اے گوادر ئے، ہاں؟ اچھا، اچھا، ما خیر گوادر معلوم نہ زیادہ۔ اچھا، تو ایشی ناودا ئے؟ بالکل۔ لانچ ئے، ہاں؟ اچھا، تو تقریباً ادا چچو گھنٹہ تو پر روے پدا واپس کائے؟ ہاں، 5 بجہ در کائیں صبح، کدی 3 بجہ کائیں، کدی 4 بجہ۔ اچھا، 3 بجہ، 4 بجہ تک کائے۔ اچھا، تئی آ روچ، تئی ہما دیہاڑی چچکیں ہما روچ؟ کدی آئے اللہ پاک دست ئے، کدی مارا 10,000 بھی رسے، 200 بھی رسے۔ ہاں، باز شوق۔ اے واجہ جنگا آں؟ آؤ۔ چی ریٹ نے؟ ایشی ءَ ما زیرگیں 800 روپیہ۔ اچھا۔ ایشی ءَ ما زیرگیں 1000 ءَ، اے اسپیت ئے۔ اچھا، اے اسپیت ئے، ایشی 1000 ءَ زورگا ئے؟ اے ٹائیگر ئے۔ اچھا، اے ٹائیگر ئے۔ اے ٹائیگر ئے۔ ایشی چچکیں؟ ایشی ءَ 800 روپیہ۔ اچھا، ایشی 800 روپے ایں۔ او، اے 1000۔ تو چہ کجا گئے؟ ہمے دے گئے؟ ہم دے گوادر۔ اچھا، گوادر، تئی نام کئے؟ محمد امین قادر بخش۔ محمد امین؟ ولد قادر بخش۔ ولد قادر بخش، ہاں۔ ترا باز مدت تے کار آیا؟ ہاں، باز تے تقریباً 8، 10 سال بھی۔ تے روچ دیہاڑی چچو بھی دیہاڑی؟ دیہاڑی میں کدی 1000 ئے، کدی 1500 ئے، کدی 2000 ئے، مال سر ئے۔ اچھا، مال سر ئے۔ منت وار آں چہ تئی۔ آئی پیش دار سر گڑا۔ اچھا، چارنے جائیے۔ دگہ کیوں، دگہ قسمے ہستیں، آئی مارا پیش داری۔ ایشی ءَ کنن کڈی، کلڑ بھی کننتی، کڈی بھی کننتی۔ جی، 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 واجہ۔ ایشی ءِ نام ہستے کلڑ، ما ادا کنی کلڑ۔ اچھا۔ کراچی ءَ ایشی ءَ کنن کڈی۔ اچھا، کڈی، ہاں۔ یہ کستر، ایشی ءِ چچکیں ریٹ؟ ایشی ءِ 200 روپے من آودا کراچی دی۔ اچھا، ایشی 200 روپے ہیں۔ مطلب یہ ہما آخری درجہ کوالٹی ہے کہ؟ آخری درجہ ہمشی۔ ہاں۔ بلے ذائقہ اچھی ہو، وشتر اچھی ہو۔ اچھا، ایشی ٹیسٹ وشتر ہیں۔ اچھا، اچھا، اچھا۔ منتوار استاد، منتوار۔ چاروکاں، من کرا راشد موجود ہیں۔ آئی ہم جست کنیں، یہ جاگہ کجا جاگہ ہے؟ راشد، تمہارا یہ جاگہ بگوش، یہ جاگہ کجا جاگہ ہے، یہ جاگہ؟ یہ جاگہ اسی کہ دریا ہے، جو ماہی تازہ تازہ در کے۔ جی۔ آ گئے فوراً ادا۔ اچھا۔ ادا آ تور کنگ بھی۔ تور کنگ کے بعد آئی بولی لگگ بھی۔ ہاں۔ آئی بولی لگی سم گراک کایا۔ ہاں۔ آئی کرا، اسی کرا چہ زیرنتے۔ اچھا، اچھا، یہ ہمیں جاگہ ہے۔ لانچ اچ در در کے ادا، ادا چہ پدا رو ادا، ادا چہ پدا رو جیٹی تو۔ اچھا، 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 منتوار۔ چچو لادی جنگا ہے؟ 600۔ 300؟ 600۔ اچھا، 600، ہاں؟ ہاں۔ چچو ود واسطہ ہیں؟ ہاں؟ چچو ود تک رہا ہے شما ودا سفر ہے؟ ماہ ڈیڑھ ماہ، ڈیڑھ ماہ۔ اچھا، ماہ ڈیڑھ ماہ ہمود ہیں، ہاں؟ ہاں۔ اچھا، اچھا۔ منتوار۔ چاروکاں، من کرے دگہ سنگتے موجود ہیں۔ سر، تئی نام کئے؟ فائز۔ فائز؟ تو کجا گئے؟ اچھا، پیشکان لگے تو۔ تو مارا یہ لانچ تو کے اچھی کبینی وغیرہ چیزیں منتوار سر۔ اچھا، ما سنگتے کو مگونے اور مارا باو تو ما یہ جاگہ مارا پیش داری۔ یہ کیبن نہیں۔ یہ سکان ہے، میں سکان ڈرائیور ہے۔ سکان مطلب یہ ڈرائیور جاگہ ہیں۔ اچھا، یہ ڈرائیور جاگہ ہیں۔ بارے من ننداں ڈرائیور جاگہ۔ ہاں۔ چون است تو؟ اچھا، ما نشتگاں یہ ڈرائیور جاگہ، یہ مطلب گاڑی حساب کو بیچاری اسٹرنگ ہے۔ انو بیچاری نہیں، پرواہ نہیں؟ پرواہ نہیں۔ اچھا، پرواہ نہیں، ہاں۔ اچھا، یہ اسٹرنگ ہے، اسے ما ترینگا ہاں۔ اسے چی گوشاں؟ اسے چرخ گوشاں، سکان گوشاں، چی بلے اسے چرخ گوشاں۔ اسے چرخ گوشاں، یہ سکان، یہ پورے ایریا نام ہے اسے۔ ہاں۔ یہ ڈبہ نام ہے، ہاں۔ اسے کیبن نہیں۔ یہ کیبن اسے گوشاں، ہاں۔ ہاں، یہ کیبن گوشاں۔ اچھا، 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 اچھا۔ واقعی یار، یہ چی انت ایش؟ یہ گیئر ہے۔ اچھا، یہ گیئر ہے۔ یہ کہ ریس ہے۔ گیئر کجام ہے، ریس کجام ہے؟ ریس 4 ہے، گیئر کیا ہے؟ اچھا، یہ ہاں۔ گیئر ہیں؟ یہ ریس ہے۔ اچھا، یہ ریس ہیں یہ؟ ہاں، یہ گیئر ہے۔ اچھا، یہ گیئر ہے۔ یہ لاک ہیں، ہاں؟ اچھا، اچھا۔ ایشی توکا چی بھی؟ ایشی توکا نندگیں وپسگیں؟ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ نندگ وپسگ جاگہ ہیں، ہاں؟ صرف ناودا جاگہ ہیں نا۔ اچھا، یہ صرف ناودا جاگہ ہیں، دگہ مردم الاؤڈ نہیں؟ نہ۔ اچھا، ناودا کہ وہ لوٹائیں جستی کاری چیزی، بس آئی اجازت ہیں۔ اچھا، اچھا، اچھا۔ یہ تو برز ہیں سر کپاں۔ اچھا، اچھا، یہ تو برز سر کپاں۔ بسم اللہ، ما ہوں ادا باریں سر کپیں پادا۔ ایش۔ یہ پدا کمپاس ہے میں نا۔ اچھا، کمپاس ایشیں۔ ہاں۔ اچھا، ایشی سرا مطلب تو زانے تی رخ کجام ہے، تو کجا نیمگا روگا ہے؟ جی ہاں۔ اچھا، ایشی توکا اے سی گڑا میں اے سی نہیں نا؟ اے سی نہیں نا۔ اچھا، اے سی نہیں، ہاں۔ یہ ہمیں چی انت ایش؟ ایشی توکا پدا ہمیں سہولت میں مانا کمپنی پیٹر نا۔ اچھا، اچھا۔ او ریڈو رابطہ کنے کی دومی کا۔ اچھا، اچھا، ہما واکی ٹاکی؟ ہاں۔ اچھا، انچی چیزی، ہاں۔ اچھا، بلے، بلے۔ اچھا، ایشی سرا شما رابطہ کنے؟ جی ہاں۔ اچھا، آ دیمے مردم کرا انچی چیزی ہستیں؟ آؤ۔ یہ پدا میں ویسی میں سر رابطہ کنے نا۔ اچھا، اچھا۔ ایشی ناودا کئیں؟ ایشی ناودا منا۔ اچھا، تو اتے ناودا۔ اچھا، اچھا، بلے باز وش۔ دیر چالو بھی؟ سو لوڈنگ لگی۔ اچھا، اچھا۔ چالو بھی سمجھو، اس طرح چما ہر جگہ رہے نا، معلوم بھی کہ میں کجا ہیں۔ اچھا، اچھا۔ میں ملک کجا ہیں نا۔ او، اچھا، ہمیشہ سر درست کنٹرول ہیں۔ او۔ اچھا، یہ گوادر ہیں، تو انو ایمی جگہ ہے۔ او۔ اچھا، گوادر تو، اچھا، گل چاروکاں تا بچارے کہ ظاہر ہیں، ہمیں ٹک کے نشان کے ظاہر ہیں۔ او، یہ ما بزاں ہمیں جگہ ہیں، سوری ٹکا ہیں۔ یہ سوری اشی۔ اچھا۔ اشی سنگل دے۔ او۔ یہ میں لانچ سمجھو مشین۔ او۔ آ پدا ما اے آئی دگہ دزگاہ ایشی سسٹم چالو ہیں، آئی پدا ما گرگیں چائنا جہازاں انگر۔ اچھا، یہ چائنا جہازاں؟ ہاں۔ یہ سورین ٹک؟ ہاں۔ ہاں۔ اچھا، اچھا۔ یہ کجا ایریا تک تو اندازہ بجنے؟ یہ شاید ہمشہ ظاہر نزدیک ہے، میں گورا تقریباً ہمیں۔ اچھا، 1-2 کلومیٹر توکا؟ او، میل ہے نا، میں یہ میل پیش داری نا۔ اچھا، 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 اچھا۔ یہ 3 میل ہے میں گورا۔ اچھا، اچھا، اچھا۔ یعنی سمجھو شی ہمش ذریعہ چہ ما رہنا۔ اچھا، اچھا، اچھی کپر لکھتا، کپر؟ او، آ کپر، او۔ اچھا، یہ کپر، ہاں؟ کپر، جیونی، پسنی۔ اچھا، یہ سجیں ایریا درست دانا ہے۔ درست، او سجیں معلوم بھی۔ بلے، بلے، باز وش، باز وش۔ منتوار سر تی تو مارا اچو باز معلومات دات۔ صحیح، منتوار سر، منتوار۔ گل چاروکاں، اے گوادر کرکٹ اسٹیڈیم ہے کہ نو تازہ بنائینگ بوتا اور باز جوانی وڑیا بنائینتا۔ یہ لوکیشن ایشی جیسا کہ پشتا شما گندگا اسٹیڈیم، اسٹیڈیم پشتا پدا کوہ ہیں اور اچھیں جوانی وڑیا یہ لوکیشن بنائینتا۔ اور ادا گراسی انو ما ادا پاد ایر کنیں، اور یہ گراسی انتو کا بالکل پاد بکے تو اوشک یک زبردستیں یک قومی اس طرح تو تی پاد ایر کنگا۔ انچو زبردست گراسی ہیں۔ و ادا یہ گراسی ہم شمارا ما پیش داریں، ویڈیو چاراں بے۔ یہ منی سنگت کہ نشتگاں، وی آئی پی طریقہ نشتگاں، پورا گوشگے میچ چارگاں، حالانکہ میچ چارگا نا، میچ نیست، بلے ادا نشتگاں انجوائے کنگاں۔ چون ہے یار، چی نندگ چون ہے کرسیانی؟ ہاں نا؟ اوفو، باز آرام دہ کرسیاں۔ نندے ڈائریکٹ توکا رو، انو ما چو بل توکا شتگاں کرسیانی او۔ اے دیما کہ شما گندگا میں سنگت نشتگاں۔ اے سائیڈا ادرو وی آئی پی زون ہے۔ اے دا گیشتر منی لا ما تقریباً ما پلیئر ننداں اے جگہ۔ اور اے لوکیشن شمار پیش داریں، ادا بچارے اے گوادر اسٹیڈیم ہے۔ پدا یک رندی۔ گل چاروکاں، اے گراؤنڈ پچ ہیں۔ ادا دو پچ بنائینگ بوتا، بلکہ ادا سے پچ ہیں۔ نقشہ کشتگاں، لکیر کشتگاں، صرف دو پچ ہے، دو جگہ ادا تقریباً یک جگہ پریکٹس بھی ہے اور یک جگہ میچ بھی۔ گل چاروکاں ما اتکیں گوادر کوہ سر پارک جو سن سیٹ نام آئیں، و یہ واجہ یہ گیٹ کیپر ہیں، مارو توکا مرچی کہ رشی چوشی رشی، بازیں رشی نیستی، پرچہ کہ ما کمو مھلہ اتکیں، مارا پدا واپس روگی، تو لہذا مارو توکا واجہ کرا۔ چون ہے؟ اچھا، برابر ہے۔ سر، تی نام کئے؟ داد رحیم۔ کجا گئے تو؟ اچھا، موڑیان گوادر ہے۔ اچھا، مارا اجازت تو کرو۔ میں نے تو آ رہا۔ گل چاروکاں، مرچی اے گوادر ولاگ شمارا چون لگت؟ اگر شمارا دوست بوت، او منا کمنٹس لازم بکنے، سنگتاں سرا شیئر ہم بکنے۔ منتوار شمئے دوستانی۔